آکھیا، بندہ میݙا ماݨ نہ کریں، جیڑھے ویساں نہ مکلیساں، چھوڑ میں ویساں۔ دھنی آکھیا، جے قسمت ہویو تیکوں کفن دی نیر پویساں، رہے اتھ ویساں۔ اولاد آکھیا، جے بھاڳ بݨایو تیکوں قبر توݨی پچ ویساں، ول گھر ویساں۔ نیک عمل آکھیا، تیکوں ہر ہک منزل توں بچویساں، میں تاں پوری توڑ نبھیساں، چھوڑ نہ ویساں۔ ایں دنیا توں سنبھل کے چل وے، اوݙوں ولݨ نہ ݙیسن ول وے، اوݙوں ولݨ نہ ݙیسن ول وے۔ نہ کر نندراں، نہ مار گرارے، ہن زندگی دے چار ݙیہاڑے، او ہن زندگی دے چار ݙیہاڑے۔ متاں ݙیوا پووی عملیں دا ٻل وے، ایں دنیا توں سنبھل کے چل وے۔ حمد و ثنا توں بعد نہایت ہی واجب القدر علماء کرام، حفاظ، مشائخ عظام، سامعین محترم، جس ہستی دی تساں قرآن خوانی تے تشریف فرما ہو، استاد الحفاظ والقراء، عزت مآب جناب حافظ بشیر احمد صاحب، اللہ جل مجدہ انہاں دی مزار تے کروڑہا رحمتیں دا نزول فرماوے۔ ہر دل عزیز شخصیت ہن، علماء نال محبت رکھݨ والے، حفاظ کرام نال محبت رکھݨ والے، مشائخ عظام نال پیار کرݨ والے۔ علاقے والیو، ݙیہدے پیو، جیندا جیندے نال تعلق ہوندے، اگر وپاری ہے تے ہوندی قل خوانی تے وپاری۔